مولمانی جمبراں بستگ گوشے۔ ہو۔ دل گمانی لہرجنیں لوہیگی ءَ گرستگ گوشے۔ جی۔ بیا کہ شہ گپتاریں عابد آسکانی ءَ چہ رند، ہو۔ گریوگ ءَ گپتگ گمیگ انت باگیں اشکستگ گوشے۔ واہ، صحیح گوشت۔ نی اے پدا استاد ءِ جہدانی سرا ما دیریگاں کہ ما شعر لکھتاں، ما انی وت، ہو۔ جی، جی۔ شاہ گپتار عابد آسکانی و آئی جہد و کتابانی واسطہ دات۔ جی، جی۔ کہ تو گوں جہداں نز آرتگ وشدلیں سوبانی روچ۔ ہو۔ تو گوں جہداں نز آرتگ وشدلیں سوبانی روچ، گوں تی گوانکا جہ جتگ وابا چہ پاد اتکگ بلوچ۔ بلے۔ گوں تی گوانکا جہ جتگ وابا چہ پاد اتکگ بلوچ۔ جی۔ گوں تی گوانکا جہ جتگ وابا چہ پاد اتکگ بلوچ۔ سنچ و بودشت، زانگ و پگر و سما و سنچ و بودشت ءِ چراگ۔ ہو۔ زانگ و پگر و سما و سنچ و بودشت ءِ چراگ، تہر تہریں گوں کتاباں سمبہینت تو مہر باگ۔ جی۔ زیمریت کوہا چو آپ ءِ چمگ ءِ وشیں توار۔ جی۔ انچو دیوان و مراگش چہ تو بوتن زیبدار۔ سر۔ تو گوں شہ سسایا پرینت راج تچکیں راہیا۔ سیاہ سسا کتاب۔ کتاب، ہو۔ سید ءِ سید ءِ کتاب ہے، ہاں۔ جی۔ تو گوں شہ سسایا پرینت راج تچکیں راہیا، مکہ ءِ بندے کپوتا بوان رنگ ءِ گواہیا۔ او، ہمے رنگ ءِ گواہی، جی، جی۔ مکہ ءِ بندے کپوتا بوان گوں رنگ ءِ گواہیا، میر جنگی، میر زنگی تو ہبر پرماتگ انت۔ واقعی۔ میر جنگی، میر زنگی تو ہبر پرماتگ انت، تو پہ تہمبل بی بی سازین ءِ ہبر گوش داشتگ انت۔ او، بی بی اودا یعنی بیشی و مشکاں جنگ دنت تو گپ پرمائی، جی واجہ۔ بی بی تو سازین۔ پہ تہمبل بی بی سازین ءِ ہبر گوش داشتگ انت۔ جی۔ او۔ بوانیت گل سسا ءَ مردم ماں زرا بکیت گوشے۔ ہو۔ بوانیت گل سسا ءَ مردم ماں زرا بکیت گوشے، تئی ند ءِ بودشت ءَ رہبند روچ ءُ شپ چوکیت گوشے۔ واہ۔ او، مسکیں میدان و ترسیں ترانگ بلاہیں ٹیکی انت۔ واہ۔ مسکیں میدان و ترسیں ترانگ بلاہیں ٹیکی انت، نیک و نگبت دادشاہ بے دروریں تئی نیکی انت۔ ہو۔ تئی نبشتانکاں چہ لذت شہد و شیرانی رسیت۔ جی۔ چہ تئی کاربندگ ءَ گالاں نمیرانی رسیت۔ جی واجہ۔ و ستک و باور تچکیا گوں سید ءِ رندگیری کنوک۔ ہو۔ تچک و باور تچکیا گوں سید ءِ رندگیری کنوک، دگنیا انت پہ تی ناما مرچی شیدا و گنوک۔ بوت صبا دشتیاری تئی شاگردیا گوں نامدار۔ ہو۔ چو کہ گل ملیریا ترا کنت رندگیری ہزار۔ ہو۔ ہرچ بہارگاہ تئی بہارگاہ ءِ گورا شرمندگ انت۔ بلے۔ ہرچ بہارگاہ تئی بہارگاہ ءِ گورا شرمندگ انت۔ نام لبزانک ءِ تئی شگر و منت ءَ چہ زندگ انت۔ جی۔ او تو گوں جہد و پٹ و پولاں زانگ ءِ کرومگ سرپینت۔ ہو۔ تو گوں جہد و پٹ و پولاں زانگ ءِ کرومگ سرپینت۔ کوٹی 53 ءَ تو نشت بلوچی سمبہینت۔ واہ۔ جزماں استاد عابد ءِ دہلاں یک ہزامے رسیت۔ ہو۔ جزماں استاد عابد ءِ دہلاں یک ہزامے رسیت، بلکیں برجان ءَ تئی ہیر و برکت ءَ نامے رسیت۔ واہ۔ تو گوں جہداں نز آرتگ وشدلیں سوبانی روچ، گوں تئی گوانکا جہ جتگ وابا چہ پاد اتکگ بلوچ۔ اے آئی ءِ جہد۔